ئاللاھنىڭ ئەل مۇھەيمىن دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئابدۇۋەلى قارىي رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللاھنىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل مۇھەيمىن دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. ئاللاھنىڭ ئەل مۇھەيمىن دېگەن سۈپىتى قۇرئاندا بىر يەردە تىلغا ئېلىنغان. سۈرە ئەل ھەشر 23-ئايىتىدە، ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئۇ مۇتلەق پادىشاھتۇر، يەنى پۈتۈن مەخلۇقاتنىڭ مالىكىدۇر. پاكتۇر، يەنى ھەممە نۇقساندىن پاكتۇر. مۆمىنلەرگە سالامەتلىك بېغىشلىغۇچىدۇر. دوستلارنى قورقۇنچتىن، ئازابتىن ئەمىن قىلغۇچىدۇر. ھەممىنى كۆزىتىپ تۇرغۇچىدۇر، غالىبتۇر. قەھرى قىلغۇچىدۇر، ئۇلۇغلۇق ئىگىسىدۇر. مۇشرىكلارنىڭ شېرىك كەلتۈرگەن نەرسىلىرىدىن پاكتۇر. ئەل مۇھەيمىن بارلىق مەۋجۇداتلارنى كۆزىتىپ تۇرغۇچى زاتتۇر. بەندىنىڭ بۇ سۈپەتتىن ئالىدىغان ئۈلۈشى، ھەر بىر بەندە ئۆزىنىڭ ئىچىدىكى ھەممە ئەزالىرىنىڭ قەيەرگە كېتىۋاتقانلىقىنى نازارەت قىلىپ تۇرسا، ئۇلارغا كۆزەتكۈچىلىك قىلىپ تۇرسا، ناتوغرا يولغا كېتىۋاتقىنىدا ئۇلارنى توغرىلاپ قويسا ۋە توغرا يولغا ھەرىكەت قىلىۋاتقان بولسا، دائىم مۇھاپىزەت قىلىپ، شۇ يولدا مۇستەھكەم بولۇشىغا ھەرىكەت قىلسا، مانا بۇ بەندىنىڭ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ «ئاللاھنىڭ خۇلقى بىلەن خۇلقلىنىڭلار» دېگەن پەرمانىغا بويسۇنۇپ، ئاللاھنىڭ ئەل مۇھەيمىن سۈپىتىدىن ئالغان ئۈلۈشىدۇر. ئەگەر ئۆزىنىڭ ھەرىكەتلىرىنى مۇھاپىزەت قىلىشتىن سىرت، ئاللاھنىڭ بەندىلىرى قايسى يۆنىلىشتە كېتىۋاتىدۇ؟ ئۇلار توغرا يولدا كېتىپ بارامدۇ ياكى ناتوغرا يولدا كېتىپ بارامدۇ دەپ بۇلارنى كۆزەتسە، ھەم ئۇلارنىڭ ناتوغرا يولدا كېتىۋاتقىنىدا ئۇلارنى ئاگاھلاندۇرسا، توغرا يولدا كېتىۋاتقىنىدا ئۇلارغا مەدەتكار بولسا، بۇ ئەمدى ئاللاھنىڭ ئەل مۇھەيمىن سۈپىتىدىن قىسمەن خۇلاسە ئاجرىتىپ ئالغان مۆمىن كىشىدۇر. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە بەقەرە 74-ئايىتىدە، ئەي يەھۇدىيلار جامەسى! شۇنىڭدىن كېيىن، يەنى شانلىق مۆجىزىلەرنى كۆرگەندىن كېيىن، دىلىڭلار قېتىپ كەتتى. تاشتەك ياكى تاشتىنمۇ قاتتىق قېتىپ كەتتى. تاشلار ئارىسىدا ئىچىدىن سۇ ئېتىلىپ چىقىپ، ئېرىقلار ھاسىل بولىدىغانلىرى بار. يېرىلىپ ئارىسىدىن سۇ چىقىدىغانلىرىمۇ بار. ئاللاھتىن قورقۇپ، تاغ چوققىلىرىدىن دومىلاپ چۈشىدىغانلىرىمۇ بار. دېمەك، تاش يۇمشايدۇ. سىلەرنىڭ دىلىڭلار بولسا يۇمشىمايدۇ ۋە تەسىرلەنمەيدۇ. ئاللا قىلمىشىڭلاردىن غاپىل ئەمەستۇر. سۈرە ئەل مائىدە 48-ئايىتىدە، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىز ساڭا ئۆزىدىن ئىلگىرىكى ساماۋى كىتابلارنى ئېتىراپ قىلغۇچى ۋە ئۇلارغا شاھىت بولغۇچى ھەق كىتابنى، يەنى قۇرئاننى نازىل قىلدۇق. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇلارنىڭ ئارىسىدا ئاللا ساڭا نازىل قىلغان قۇرئان ئەھكامى بويىچە ھۆكۈم قىلغىن. ساڭا كەلگەن ھەقتىن بۇرۇلۇپ، ئۇلارنىڭ نەپس خاھىشلىرىغا ئەگەشمىگىن. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەرنىڭ ھەر بىرىڭلارغا بىر خىل شەرىئەت ۋە ئوچۇق يول تەيىن قىلدۇق. ئەگەر ئاللا خالىسا، ئەلۋەتتە سىلەرنى بىر ئۈممەت قىلاتتى. يەنى پۈتۈن ئىنسانلارنى بىر دىندا قىلاتتى. لېكىن ئاللا سىلەرگە بەرگەن شەرىئەتلەر بارىسىدا سىلەرنى سىناش ئۈچۈن كۆپ ئۈممەت قىلىپ ئايرىدى. ياخشى ئىشلارغا ئالدىراڭلار. ھەممىڭلار ئاللاھنىڭ دەرگاھىغا قايتىسىلەر. سىلەر ئىختىلاپ قىلىشقان نەرسىلەرنى، ئۇنىڭ قايسى ھەق، قايسى ناھەق ئىكەنلىكىنى ئاللا سىلەرگە ئېيتىپ بېرىدۇ.